السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. صدر مشارع سامعين اكرام اور سورا اکرام بلا تمہید چار مصرع حاضر کرتا ہوں سماعت فرمائیں ان شاء اللہ منتظر زمانہ تھا منتظر زمانہ تھا جن کا ایک زمانہ منتظر زمانہ تھا جس کے ایک زمانے سے جب مانگا اٹھا مصطفیٰ کے جب مانگا اٹھا ہے تیرے ہر
आपने तो सामीन के दिल को आवाज तक, आपकी आवाज ने सामीन के दिल को छू लिया है। अब मैं